جه ناوندا نوچهên Orient News êvar baş destpêkê serrûçeyan. Li Hesekê û Qamişlo di navbera Daişê û rejîmê de pevçûn berdewam in. û profîsorekî Türk dibêje got 12,000 Türk di nav refên rêxistina Daişê de hene. Enkesê doza rawistandina leşkerekirina neçar û revandina zarokan li tev demê dike û doza derxistina jivîna lêvegerê dike û serkirdeyekî Kurd dibêje li gorî hevpeymana dihokê an wiha dema avakirina hêzeke hevpar e. Ocalandê di 15 Sbatê de banga çekîdanînê li PKK bike û Demirtaş radigihîne got em ê wek Hede Partî beşdarî hilbijartinên Tirkî yên 2015 bibin û dê heftê parlamenterê me hebin. Topên rejîmê ji Çiyayê Kewkebê bi dijwarî hol şeddadê û behra xatûniyan armanc kirin. Her wisa peyamnêrê Orient News ragihand got bo yekem car rejîmê Rêya Başûrê Tultemir gorîxistina Daişê li wir bi cih dibe bombebaran kirin. û li ser vê çekdarên rêxistinê neçarman got ber bi rojavayî serêkaniyê de birevin. Li hêleke din pevçûn di navbera rêxistinê li aliyekî û hêzên rejîmê bi alîkariya milîşiyayên Mexawîr û berevaniya niştimanî li aliyekî din de li derdora bajarokê Tilhemîz li Başûrê gundewar Qamişloyê berdewam in. Firokeyên rejîmê jî ji hêla xwe ve di êrişên ser rêxistinê de beşdar bûn û ji duh ve 12 caran li Başûrê Qamişloyê firiyan. Her wiha hin ji deran ji rêveberiya Xweserî ji Orient News re tekez kirin got agahiyên behsa beşdarbûna YPG di êrişên ser bajarokê Tilhemîz dikin nerastin. Îroj ji demijmêr çarê sibehê ve pevçûnên tund li beraya Başûrê Rojhilat qewmên. Li taxa Meştenûr hêzên Kurdî dikarîbûn êrişeka rêxistinê vala derxînin. Li hêleka din û digel firîna firokeyên hevgirtina navdewletî li ser azîmaniyê bajêr li aniya sûka sebze an got sûka hal û devera pîşesaziyê pevçûn derketin û sê demijmêran dirêj kirin. Hêzên pêşmerge jî bi mûşeyan bargehên Daişê li Meştenûr û gundên Rojhilatî bajêr mîna Mezraa Kîkan û yên Rojava jî mîna Menaz armanc kirin. Profîsorê Ewlekariyê Tirkî Omîd Ozdağ ragihand got bêtirî 12,000 kesên Tirk di nav rêxistina Daişê de û Nesrayê de ne şer li Sûriyê jî dikin. Her wiha di hevdîtineke çapemenî de li gel rojnameya Hurriyet a Tirkî Ozdağ da diyar kirin got hin malbatên Tirkî çûn Sûriyê û li bajarê Reqqayê bi cih bûn da got li gel Daişê şer bikin. Di heman mijarê de rojnameya Hurriyet ragihand got li gorî tansîbekê bêhtirî 13 ji sedî ji welatiyên Tirkî piştgiriya Daişê dikin. Belê bînerin hêja aniha ji ser sînorê Tirkî bi Kobaniyê re peyamnêrê me welat Bekir Mereya welatê êvar baş iştere welat çi pêşveçûnên dawî aniha li Kobaniyê hene? Belê Faiq wekî bê pevçûn timî li derdora kaşê Miştenûrê de hindirê taxa Miştenûrê de hewildan wek dibê hene ji aliyê hêzên Kurdî de ji bo belkî dikarin pêş ve biçin ji bo kaşê Miştenûr têkin bir kontrola xwe carna çekdarên dewleta İslamî jî hewl didin ku ew taxên derdayî di hindirê bajarê Kobanî de ji bo destxwexin ew serkeftinên hêzên Kurdî bişkînin lê ev yek narê serî pevçûn wek me diyar kir li aliyê taxa Miştenûr timî li derdora hewdê avê bi taybet di orta hêzên Kurdî û kaşê Miştenûr da nêzîkî 7 metroyê tenê maye heger hilkişên ser kaş wek dibê wê Kobanî tevahî têkeve bin armanca wan her wiha jî li aliyê dibistana reş şer û bi qewmên carna helbet ji doh êvarî da şer û bevçûn hebûn lê ji vê sibehê tanha da şer û bevçûn piştî carna derdikevin û radwestin demekê da
بهتري سيدة مجماران شر بفتون سدما راوستاندنا شر ولات جبر روشا سخمية يا هواية جبر سرمية يان تشتكي دنجي هي افتشن تكتيكينا لا ابو خد تشتكي تكتيكيه فائق جبركو اب شر وقت داري شر كولانا انا شر كولانا جي ايريش جارنا وقت بي اوبراسيون كي تدمج جارنا 20 دقيقه ثانيه بردوام كجانا 10 دقائق وقت اوبراسيون كي هذا بيراد او اوبراسيون هاجر بتركات وقت بشون دريج ما هاجر سمكت او وقت بي اوبراسيون دشكي حركه بالجريجيه خوش بوجيه خبرن جبر وقت بي امانات سنيه عند الدين الجاليه كي دين وقت بي ايريش كان بربي كي بفتون جارا نبه اوقاتي وبر جاران جي وقت بي اب بفتونا لسر سكفان شهر دو اليادا هبدكن ارمانجي وبركبن دقومن يعني هل بس مرسلا مناخ انقول جو اوجي رولك في مزن هي دبي مرسلا ده بس بيتني ابا يعني وهذن الدوله الاسلاميه قبل اوبراسيون كي كان جبر هذن واني كيم جبركو ذخيره كيم جواراتي جبر بي كيجي شرجارنا او وقت به هذاك اخوه تباهي كون بكجبو انياكي ثاني فيش بشري او يك ناجي سري لهذا راغاندن كو دوج الي روجافاي كوبانيبا داعش وقت به هذن وقت به اماده كجبو ايريش تكج الي روجافا دبركو باجار كوباني الي روجافا بهتري 3 كيلومتر هذن جدار الدولة الإسلامية نكتنا تاغا باجر هذن فيش مرقة وكردي لسر قرية مجتمع رنج برويكي أو تقال وقت بي زختك مازن بدل سر أنيا روج آفاي كوباني لي أو يك جار وقت بي تي آرماش كرنج آلية هذن كردي وهروهاجي فيش مرقة أو هذن وانيتين توباران دكن بأحكين وقت بي براد آجي كتوشة بله نوشكهانه اورینت نیوز ولات بکر جسر سینور ترکی به کوبانی راست باز بو بجداریات دم باش تکلداری یاسیا لشکرکردنا نچار انجمن نشمانیا کردی به داخوانیه که درکت و انجام باندورا و دجواک ده هلگرت سرمل ریفبریا خسری و تفدمه ده داخوانیه انک سیداهات گو دما جیبجی کرنا و بریاری پیکته هجمارا کوشکرنه دریا سینور ده زیده دبه او بازار قاچاغیه لسر درجهیه سینور خورتر دبه و جوانن کرد دکوین بن رحمه گولین جندرمین ترکی و بویه که مترسی لسر گوهرتنا دموگرافی لهرمن کردی و هبونا کردی یا نتوی و دیروکی لهرم چیرده ده دو ماهی داخویانی دهات گو کرد جه ارک پاراستنه نرویانه لی او یک دلخوازیه و نابه برنگکی نچاری یانجی رواندنا زاروکا به گوده باندورا وی یا نگاتیو لسر یکیتیا ملت کرجی هبه هر وسا انکسه ده داخویانی خوده دوز لتب ده میکر گو هول بده وی که راوستینه لگوری هن جدران انکسه سی روشبره تب ده می آگدار کریه گو او آمده جوینا لیوگرا سیاسی لگوری رجای هفپیمانا دهو که لدار بخوا همان جدره جتوره ولاتی نتر دازانین گو تفدم دوزا بجداری هر سه پارتین هاتنا دورخستن جان کسی دکه هجایی ببیرخستنه یا گو هفسروکا پید سینا محمد ده جوینا که انجمنا زاگونساز لعفرین سی روشبر راگهاند بو گل پاش دورخستن هر سه پارتیان نجمه فی انکسیه به همان ریجه نونران بجداری ده لیوگرا سیاسی ده بکه اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستانی لسوریه دکتور کاوا عزیزی سبارت بگوتنین هفسروکا پیده سینا محمد راگهاند گودما و گوتنان درباس بویا عزیزی گوت گونا کوکین انکسی و صدمین و خلاص بون و او آماده جکاره عزیزی ده گوتنه ده با مالپرا روش آوان نیوز گوت گو ام به هر شش اندامن گو وقت سر بخواه هاتنه هلبجارتن رازینه و آنها گوک ده لیستگاه تفدمه ده لگوری عزیزی او لحویا جوینه دا گو بند دو و سسیان یا اواکرنا هیزا کلشکری هفپار و ریوبریه که سویل هفبش دوم دکه و دبیجه روا تفدمه جویه که او روا جدسکفتین دوکه
هەژمارێک ji ciwanên Kurd goberê endam bûn de Partiya Demokrata Pêşveru ya Kurd li Sûriyê de doz li hemû şaxên partiyê ya sereke û yên çûdabûnekirine got yekîtiyekê ragihînin. Li gorî gotê daxuyaniyê de hat pêwîst e desteyeke serkirdayetiyê ne li ser rêjeyeke partîtî lê li ser bingeha pabendiyê bi rêbaza pêşverû were damezrandin. هەژار عەلی سەرکردە د پارتیا یەکیتی یا دەموقرات a Kurd şaxê Dr. Kamiran Hejabdo ragihand gotu cudabûn çê nebûye tenê tiştê bûye serrastkirina rêbazên got partiya wan li ser hatiya avakirin û ji ber vêyekê civîna berfireh di nehê vê heyvê de li devera aliyan bi bejdariya berpirsyarên partiyê li dar ket û got ew dê li gorî programên siyasî biryarên kongrê heftan û pergela partiyê tevbigerin. Sebaret bi nebejdarbûna Zeradeşt Mihemed re Elî ji toreya welatî re dazanîn got ew tişt tektîkî bû ji ber sedemên sînor lê paşê Zeradeşt Mihemed hin civîn bi wan re li dar xistin. Li gorî Hejar Elî ew dê anha têkiliyê bi hemû hevalên xwe ji Efrînê ta Kobanê û Qamişloyê bikin û ew ê dê ji qonaxa bêdengî û bêalîbûnê derkevin û dê partî vegera cihê xwe di nav tevgera siyasî li Rojavayê Kurdistanê bigire. Li hundirî tevgera Kurdî li Sûriyê ne tenê nakokiyên encûmena niştimanî ya Kurd in û ne tenê cudabûn û perçebûn di hundirî partiyên Kurdî de ne. Lê pênasîna welatên derve bi rêveberiya Xweserî jî bûye wek pirsgirêkekê li pêşiya pêşveçûna doza Kurdî li Sûriyê disekine. Li gorî çavdêran ku divê têkiliyên baş di navbera rêveberiya Xweserî û welatên cîhanî de çê bibin, da ku erêkirinek û pênasîneke ciddî ji hêla Ewropayê ve bi rêveberiyê bibe. Lê di heman demê de divê têkiliyên wan bi welatên herêmî re jî baş bin. Di vê barê de hevserokê Pêdê Salih Mislim bi awayekî baş vî karî dike û ji ber hin armancan Mislim seredana Îran, Rûsya, Tirkiye û Herêma Kurdistanê kir. Lê di heman demê de nakokî û dijminatiya di navbera Tirkiye û doza Kurdî li Sûriyê berdewam e. Erdogan diragîne ku nabe welatekî Kurdî li Sûriyê çê bibe ji ber ku ev yek wê gefê li ser berjewendiyên Tirkiye bike. Lê li aliyekî din têkiliyên wî bi Herêma Kurdistanê re rojane baştir dibe û bazirgana petrolê bi zelalî vê yekê ronahî dike. Ev yek dihêle ku helwesta Herêma Kurdistanê derbarê doza Kurdî li Sûriyê qels bibe û pirsa ku di kolana Kurdî ya Sûrî de tê meydanê ew e ma çima berzanî têkiliyan bi dijminê doza Kurdî li Sûriyê baş dike. Tirkiye û ji destpêka avakirina rêxistina dewleta Îslamî ve bi hemî awayan şerê Kurdan dikir û bi taybet şerê Pêdê û rêveberiya Xweserî û ji aliyekî din ve gelê Sûrî li kamp û bajarên Tirkî hembêz dike. û di nava îtîlafa Sûrî de hêşt ku helwesta encûmena niştimanî were guhertin û nakokî di hundirî tevgera Kurdî de bêtir bibin. Ji hêla xwe ve berpirsên kêcekê tawanbariya Tirkiye dikin ku tenê Tirkiye û ne kes ji bilî wê piştgiriya Daişê dike. Berî çend rojan Cemîl Bayiq dibêje ku Erdogan serokê rastî yê Daişê ye û ew ne el-Bexdadî ye. Lê nayê ji bîr kirin ku Erdogan di mangirtina Parîsê de bû kuştiyên kovara Ferensî amade bû. Lîstika ku Tirkiye di hundirî tevgera Kurdî de dike bandorek negatif li ser rewşa rêveberiya Xweserî dike û di heman demê de agirekî di kolana Kurdî de vê dixe. Hêviyên alîgirên rêveberiya Xweserî di sala 2015 de mezin in. Salih Geddo dibêje ku sala 2015 sala pênasîna welatên Ewropî û navnetewî bi rêveberiya Xweserî ye. Almanya û hin welatên navnetewî diragînin ku hêzên pêşmerge ji dêvla me şerê terora Daişê dikin û em ê di piştgiriya wan de berdewam bin. Lê pirsa ku têkirin û dihêle ku gelê Kurd li Sûriyê mat bimîne. Çima welatên Ewropî piştgiriya hêzên pêşmerge li Herêma Kurdistanê dikin, ma hêzên Pêdê şer lê dijî terora Daişê li Sûriyê nakin? Di dawiyê de kolana Kurdî giha riyeke bêdawî ji ber ku armanca berpirsên rêveberiya Xweserî ew e
کو پێناسینەکەی ji welatên derve bi dest bixe û armanca enekesê ew e ku nakokiyên xwe çareser bike. Tenê armanca gelê Kurd e ku wek zarokekî bê dê û bav maye ku çareyekê ji hemîbûyerên ne li gorî xwestekên wî yên diqewimin bibîne. بله بینر هجا بو گنگشکرنا وان مجاران آنها الاستودیوی سیاستمدار ولید عبدالقادر بمریا بريز وليد إيفار باشتر بخير هاتي بريز وليد وقو تجي لداخوانية أنكسي قهداري كرو تخونجي بري أنها أنكسي لديجي هن كريارن ريفبريا خوساري نرازي بونك بداخوانية كدركت قالوا اف داخوانی سر چبنگه هاتیا واکرن سر بنگهن گو راست زاروک تین رواندن یان جنا و گلو اف داخوانی جدیکاری به تشتکیت پیش روجت بکه داگو زاروک هم بپارێزە دباریا مده ابنا جارا یکمینه گو تفدم وان او کم بیج وان کارا دکن پیشی آن هم چل پیشیا رونشتنون آن پیکانینا پیمانان آنجی پشتی ویجی براستی هر کاری وی به مخابنی طبعا از دبیجم هر کاری وی گوان تشتا چت پیمان و سوزن و تین تشتا تین گریدان لسر خاک وقت بيجي برنجكي براكتيك ويفالا بكي ونجرا يكمينا جي تشا انكسيبي ان تفكرين دهندرو بارتين دهندرو انكسيزا جوداجي انغو حتى وقت وري بنجها جواتي جي جواتا كرد ايرو دهندرو كردستان سوريا دا تفراستي وقت بيجي اف تشتين غافينغ وتفتم تابيجي جهه براستي مخابنيه ونابينن وتشتكي نا اليكارا جدان هوا تفكرنا توا كرد وبريارا ببيك ونا او حفيمانين وهاتين مور كرنجي وعاد دواجي راستي دبي وك بعربي دبيجي حافظك جي روج بروش وخلك ما خاك جدف خاكا خبردن وببكن باليكا بهاور دوري جهاني وهرن باش بريز وليد الجوري انكسي وكسيتين بارتيين ده انكسي ديات كند بي تبدا مرينات ما قام الهفرونين وام مدنا ججبيني راجي يك جوان بريز كوا عزيزي ابي يك راجهان ودبيجا كو تبدا ناخذن بيجي فنجبرغو قناغه دو يمين بيشتي اشكرا كرنا انه نرن لفقره سياسي او افا كرنا هيزك لشكري هفاره هروسا أفاكنا ريفابرية كهف بشة كلو تبيه كي شواد خوينا برای دلال تفدم هف بشية غيني ناف خدا نابينه تجاري جي ناف خدا يعني تفدم وناف مثلا جروبين دهندروي تفدم ده وكان بيجن ايرو تا او بيجن ايرو وقت بيجي سركردايات يا هف بشة يعني صالح مسلمه مثلا خشكا سينما اديتر يعني هف بشية بس دهندروي لاشي خدا لاشي تفدم ده ناف خدا قبول لكن اما وكي دي ترتجاري او نانكسي ونا تك بارتيين ان نيرين جدا جنيرين اخرى تجاري شوره نابين نا شريك ونا هف بشي نا او كتب يجي رح الجموه هي و بشروجه دا كاركي كارني يعني برنجكي اليكاري ان وكهفي بهفرا بكن تش هي فيما تش غافينغ وهاتي غافا ديجي مشترك و تش غافا وهاتي ابتن ليزي فراندنك تشي بويا راست ديسان اجيب كوا عزيزي رما ايرو مثلا اف جورين فيتا اللي شي وين تشتندو هندرو انكسي دا شي ويا انكسي تني مجولاياويا وبريارجي برياراويا اوان بريانو تفدم او خوش اما بيجن وك نمونكي اشكاك ما مستصالح مسلم بكشين انج سينام بكشين انج اديتر قالوا حقي تفدم حقي انكسي بيجي والله قيمه مناي الا دبي افكسي هنا يرو ورن باش دما تفدم دخوازه انجوج تشتي خر درفه وكو بريس كواجي جوت وتجي ابيك تكسكر تفدم تخوازج انكسي دما قلت كبه ناف بريارن انكسي شرط مرجان سر انكسي فرض دك تنج جهن هفيمانان باز يانجوجي تفهفيه كي ناف انكسي بخد تشيكه مخابن اسكرم بكورتي بيجمتا او تشد خازي وكي جو حزب البعث العراقي ده الجبهات تقدمي تشد خست انغو ريجيم شي حتى وكي ايرو تشد خازي دخازين كسن جمار بن دبيجن ورم برخداني بكن قالوا بتشرنجيه مي برخداني بكن ام كان خل خادكن ولا مل دوره هف بفتلن
بجن دريه مثلا دريه قلت كار بكي وبرخداني بكي فكريه بتشرنجه دبن آلا طبعا حرمتها مش حمو آلنج وخوينا كردا بندا تيرجاندن يعني يقول شهيده وهين لي قالوا الا دبن آلا بارتيه كده ولا دبن آلا قلا كده مروبك ملتها كده يعني انقو بكرتاي ازوك انسانك بيجن مثلا جيانك باش من سياسة كردية در باسكرية قالوا كا بلا ام خقا اقناع بك ان ايرو تفدم انا بيجن تشروشا ويا جي بيشروشا تشنيرينا ويا جروشا سوريا بيشروجه ده انقو كا كينغا مكاريا ام كوقت تفدم از بيجن كينغا خكاريا بباريزي ان خدور بك جوان نيرين تند هناك عربيجي بكرتي اسكانم بناوجي بكم كمسألة هيئة التنسيق يعني قلت تشتهنا براستي ايجو دكي يعني بعربي المنقرة سياسة التفرد ونو يعني هركس بن باسكي مدى بالمشي براستي اوروج وكقابات تجد نوتشي خدا قلت اوروج براستي قديا ودرباس بويا كاس نما هيديد بن سيا كسيدا تستادر باسكي بكبر سفك والسر قلتنا هفسروكا بيد سينا محمد دما بريز كاو جوجو او دم درباس بي سروا قلتنا بريز وليد هن جوانن بيشفرو دروجن دوزا يكتي كتكن او يكتيجي ناف چار شاخن بيشفرو بيا چار شاخ وبهترجي قالوا برينا تدا ابيك بيكان ابيك ممكنه قتشب يعني هناك كار وخبات ودمك دريج ممكنه تابشتي شورجي بداوي ببا ابيك تيشب يعني نشي نبجي يكيتيت ناف تفقر هذا قصته دناف شاخن بارتيا بيشفرو تزاني ما مستا جو وقت وجدابون شي وي شاخه يكيتي جي بيرا پیدا بویا يعني یکیتی نه هندره پیشورو تنیده تفکر پیشورو دناف تفکرانه توا کرد تفیده و قالك پارتی جبراسی هاتن آواکرن بناوی یکیتیان و مخابن بسر ناوی یکیتیا بون مثلا ام بيجن صدمك پارچبونی جی چهو وقتا قوتي دباوریان بده یکیتی دمکی گلکی جی دم درج جرا دوی براسي ميجوك جرا دفي سايكولوجيك دفي بيجو هارتن نيرين مرون سياسي خوياي بن بليبن حتى وكينها دندرو انكسي دجي دندرو تفدام دجي انت تقري بيجي دندرو جفاتا كردي لسوريا تبيدا ام نكارم بيجن جو ايرو نيرينك يك نيرين هيا للسر روشا كردستان سوريا روشا قلي كرد تش دفي دميدا انت بيشتي سركوتنا شورشا سوريجي مثلا وكاوي بشرنجي به فيكيتيا وبمينه وقت بيجي هيفيك ومجارك قالكي جرام بوها ددلي دميجوا قال ما تفيدا جو تفقر ببيك بريز وليد وقو مدبينين هنا كوكي دنا برا بارتيا يكيتيا ديمقراط كرد انكو وقو جر تيغوتن وحده تو برای اندامک دو پارتیا یکیتی ده پیشرفت چو یکیتیا دن آنها جی توک سیاست مدار کی سربخوات روشه دشوپین جنیز و چو آنها دلاشه به پارتیه ده چید و اوگلو اویک راست جبرگو پارتیا یکیتی گور حوالیت بیجن او پارتی دمک درج به دنگ بو زاني الهمبر براستي وقت بيجي حرمتها مجواره طبعا ام تفد هندوري بارتيا ام جهان هاف ما بارتيا يكيتي ان الوحده مع افاكر تباج لا شي سي تفقران دي صالح 1900 دويدا وطبعا بسر فرازيجات بيجن دويدا ميدا ام قرتيه ونيه اول بين ولسر مثلا اوا قرتنا ماجي كونغري كمين براستي بخورتي دنگ خدا و پیک جهات و لاش تفکر بویک لبراسی وق جرایا چیه کیتی گاودیجی مگوت هر جراین دور کتنه يعني كب عربية مرود كاري بيجي يكيتيك وقت جمارة كيم بكي لتبنجه في بنجهة خويا النكيج وقفتشتاني تدا بين يعني او لاشين هرسي تفقرا مثلا تدا بي حلاندن ام قان وقت بيجي قناغكي جاردي مثلا ام جهفدو دور كتن ما يكيتي الحالقة والوحدة مع الحالقة جراوان نجري دا يا راستي واجحافك مظن بيتحقي خورتنج وإيرو المالي خورنشتي نهجر
هي خو كربني او ويش حافك مظن بتحقي وادا جو اوا ام بيجن جرا انكسي او سدما افز تشتغل شي بيج كونغري وادا بشتي كونغر خلاص بي هنجراي واو قال لك خورتيوان وما فيهم دكتور كاميران وزرادشت وقال لك وقت بيجي سركردايتي وابن افودان قال مالي خوري ونشتن اف كان بيجن جرايا فيتالي تشوي وقت هكا باش كفاندنا كونيري بي وكب كردي ديفيجن يعني بهتر تشتد نافواندا دركتن لجاردي براستي از دنگ خودگین مو حواله تا تجاری پارچبون نه چاره سرکا گمرو میرانی د هندر ویلا شدی کیتیا گو از ایروپا پارتیا بهتر بیرو باوریان پیته یا سرکرداتی ابراهیم برو براستی د نافوان دجی به مورو به نوی مثلا و ناکوکین میجوی هبه ل ريخستن راسي وقت بيجي لا شيء ديمقراطيه هندرو ريخستن ده كاري جوفي مثلا بيجن جرا اخوا احتواء بكم وهي فيدنا جو اوجي بكارن چاره سره خو کوم پارچبون لانه تجاري نه چاره سره شوي بله سیاست مدار و نویسکار ولید عبدالقادر سپاس با بجداریات مرا الاستودیو بمین خوشیه بولتن بردوام علی پشتینا برکه روشا کردن شامه یا سیاسی و آبوری روزانه کم باختر دبه وأنت تعد فطورك فكر بغيرك، وأنت تخوض حروبك فكر بغيرك، وأنت تعود إلى البيت بيتك فكر بغيرك. لا تنسى من يطلبون السلام، من لم يجد حيزاً للمنام، من فقدوا حقهم في الكلام. قل ليتني شمعة في الظلام. هنا سوريا. لا حسك وقامش لو دنابرا داعش ورجيم دا ببچون نودبن بروفيسورة كي تركي دبيجا قد 12,000 ترك دناب رفين رخصنا داعش دهنا ام کسی 2000 اوستاندنا لشکره کرنا نچار و رواندنا زاروکان لتبدا مدکه و 2000 درخصنا جوینا لیوگری جیدکه و سرکرده کی کرد دبیجه لگوری هفیمانه دهو که آنوها دما آوا کرنا هیزکه هفباره
اوجلان د 15 اثبات د بانگا چکدانین لپکه بکه و دمرتاش رادگهینا گو ام وک هدا پارتی بجداری هلبجارتنین ترکی یان 2015 ببن و ده هفته پارلمانترین مجی هبن. دوباره سلاف روزنامه‌وان کرد ترکیه نامک دوروکان ادعا کرد گوره برای پکک عبدالله اوجلان ده 15 اثبات ای سال بانگا چکدانینش پکک بکه. روزنامه‌وان کرد نامک دوروکان جتوریا روداویره لسر و مجاره گو حکومت و اوجلان لسر دانینا چکان لحف کرنه وها ادعا کرد. اوجلان ده روزا 15 اثباته یعنی او روژا گوهاتی بگرتن ده بانگا چکدانینش پکک بکه باشه گریلاین پکک ده درکونا دروی سینورن ترکیه. هفسروک هدف صلاح الدین دمرتاش تبلی برنامه ترکینن نابزی یا خبر ترک تیوی بو و برسوا پرسند روژوی دادا. صلاح الدین دمرتاش درباره بجداربونا پارتیا خو یا هلبجارتنین 2015 ده وها گفت. مجلس پارتی و ناوند ریوبریا گشتی یا پارتیا ما بریارا خدایه. هدف وکی پارتی تبلیغ هلبجارتنین 2015 ببه. اب نقاش لآلیه ما بداوی بویه. هفسروک هدف صلاح الدین دمرتاش بالکشاند سر بنده هلبجارتنه یا صدی ده وها گفت گر اما بنده درباس نکن و نتنه تفگرا کردی بلکی گلک در دورن که به مرا سیاست مشینن جه دوره بمینن. گرک دنگدر مال در وی پرلمانتوی بهلا دوی ام هیزی دتر بخبتن. دوی ام سیستم دموکراتیک بکن. گر ام بنده درباز بکن ام در دور هفته پرلمانتران در بخن. برپرس انیا شنگال بهرام عریف یاسین راگهاند که هیزن پشمرگه دو ایواری ریشه که چکدارن داعشل تاغا کی شنگال به چکن گران شکاندن که هجماره که چکدارن وان هاتن کشتن و بریندار کرن. بهرام عریف یاسین برپرس انیا شنگال جه مالپرا کدف این فورا راگهاند که دو دان ایواری دمجمیر 4 تریروستن داعش لتاغا بربروج یا ناف باجار شنگال ایریش کرن لهر زوج آلیه پشمرگین ما یین قهرمان بچکین گران او هاون او دوشکا برسبا وان هاد دان و اوج تاغ شنگال درخستن. جشش تا 8 ماه اثباته و الميونخ بینجی و یکمین کنفرانس اولهیه ورال درخستن و بجداریا بهتر جسه سروک و وزیر و نونرن ولاتن جهان جوانجی و شورمند آلمانی انگلا مرکل بجدار با. لسر ناو کردستان جی ده سروک هرما کردستان مسعود برزانی به فرمیج آلیه کمیته سرپرشتی یا کنفرانس اولهی هاتیه و خوندن دا بجدار ببا و بجداری پانیلا آنگو پانیلانجی بکه. سناتور امریکی جون ماکین به داخویانی که جتوره CNN امریکی را بانگل سروک امریکی باراک اوباما کرد گول دیجی داعش لسوریه و عراق هزن بجایی بکار بینا و الیکاری لشکری بارتش آزاد سوریه را بکن. ماکین جه CNN را گوت گو پشتگوه کرنا اوباما جنرین شیورمندن خورا ده هشتنا هزن لشکری لعراق و الیکاری نداین ارتش آزاد سوریه و هن بریارن دن هشت گو داعش بنگه که جخورا آبا بکه. عربستان سعودی شانده یک وزارت درور ریکر هرما کردستان دا گو قنصلخانه خوال وربکه. لگوری هن جدران ده شانده عربستان سعودی هن هفدیتنان لگل رایدارن هرما کردستان بکه و ده پیوندی هرمه با عربستان راجی ویدمی خورتر ببن.
روشا كرد شامية سياسية وكروشا أبورية وأنجام ناخوجهي أنكسي ويانا جريدايا بالين تفدمي وريفبريا خسريفا نتشارن جو أليكاريان جمال باطن كردرا بيشكش بكن ده رابورا بيدا أقاهين بهتر أم بهبرة تماشا بكن جبری 4 سالان و او تا روژا ایرو کردن شامه به آوایی کی برفره بشداری شورشا سوری بون او تا خازور آوایا کردی یکمین دورا کو آگر شورشا سوری تیده هاتبو ویخستن روشا کردن شامه نوک روشا کردن سوری به تواهیه جبر کو شام پای تخت رژیما اسده او اولکاریا رژیم تیده خورته لی تفیوه یکی بر خدانا گل کرد لشامه گلک چالاک بو سیاست رژیم اسد لسر حمی پیکاتین سوری یک بو لزورو ستمکاریا کو به سرگری کرد دهات زور دجوار بو او توانا کردان جهیل رژیم بعض و هر تم حاضر بو کو کرد به آلین جیهانی را گریداینه او آرمان جوان پرچکرنا سوریه تفی روشا سیاسی یا خراب لی روشا کردن شامه یا آبوریجی خرابتره کریزا سوری هشت کو بهابون ده حمی آلین جیان ده چه ببه او دیتنا کار گلک قلز بو هر وها راجای خزانیه ده ناو جواکا کردی ده یا شامه بلنتر بو تفی کو بشکی مزن جه باجار شامه ده بین کنترولا رژیما اسد ده او لگوری را گهاندنا آلاوین رژیمه کو آرامی تی ده هیا او جیان نورماله لی وکو تی خویانی کرن کو او نوچین کو جهیلا تلفزیون رژیمه تی نرا گهاندن نراستن او تزانین کو رژیم اسد جه 40 سالی و دواره بلاف کرنا نوچین دروده گلک جیرو چالاکه او تا ده روشا هوای ده جی درواندکه ده زوستانا ای سال ده کردن شامه دخوازن کو زوستانا ای سال ده زوترین دم ده بداوی ببه جبر کو پیدوین زوستانه تننه او مازوت اگر هبه به نرخکی بهات فروتن و تشتی کو روشانشته جیان ده جوار تردکه باهوزا برفیه یا کو ده جارا یکمین ده به دجواری به سر روژالاتانا وین ده تی لگوری جالکوانان کو هجمارک مزن جمال باطن کرد این شامه و به صدما به دست خستنا مالو خانی وان جهیلا شبیحین اسد و به تایبت داخل مزه و دمر نچارمان کو جمال در کوین و بخانی بمینن لهلکدن انجمن خوجهی و جبر آستنگین کو او ده روشا سیاسی ده راستی وانتین نچارن کو وان مالباتان به آلیکاری بهلن بردف که ائتلاف سوری دکتر سالم المسلط راگهان گو ائتلاف سوری شانده هفدیتین قاهره هی آمده نکریه لگوری روزنامه حیات آلندونی گو ائتلاف سوری ده داخویانیه که در راگهان دیه گو هفدیتین مال گل هیزن سوری تشتکی نشتیمانیه و گرنگیه ویه که کبابن خدمتا گل سوری و ام آمده نه گو به همی هیزن رکبر این لدیجی رژیم اسد بجفن هروها گرنگه کو ورا زانین گو رولا اسد و آلیگرن وی دوان جوینان ده تننه ده گو ام کاربن دریا اپراسیونا که دمی ده لگوری هفیمانا جنیو چاره که جکریزا سوری را ببینن جیگر وزیر درو روسیای میخائیل بوگدانوف راگهاند گو دیالوگین دنابرا حکومت و دجبریا سوریه ده و دنابرا 26 حتی 29 به مهده لموسکوی بین الدرخستان بوگدانوف جروجناموانان را گوت گو کنگر دی 3 روزانه بردوام با لبحثا بجدارن کنگره نکر هفیمانیان اجتماعی یا دجبریا سوریه ائتلاف و چند کسایتین دن ین دجبری راگهاندن گو او تفلی گوتو بیجن روسیای نابن لآلی خواه حکومت سوریه راگهاند گو او آمده یا گو تفلی وان گوتی باجان انگو گوتو بیجان ببه دربار روشا میدانی لسوریه ما راپورت جورا آمده کرم به هفره تماشا بکن لدير زور بافچونين تندد ناف براري خصنا داعش وهيزن ريجيم دلتاخن حويجة صقر الجبيلي والرشدية دركتن هولي دناف تو بارانا هيزن ريجيم بآويش توتل موشكان بسر تاخن باجير ده هر وها بافچونين تندد ناف برا هردو آليان دلكويكا بلا فرخانيا ديريا لشكري قومين دهمان دمي دفروكين ريجيم باجار محسن بهجمارك إليشن آسيماني تو باران كرن
و دا انجام ده سیویلان جیانا خوش دزدان و هجمارک بریندار کدن. لگوندوار ادلبی پفچونین توند ناو برا جبهت النصرة و هیزن رژیم ده لگونده تلسلم و رودان و هاتا دیار کرن گو جبهت النصرة گونده تلسلم و استراتیجی کنترول کرن. هر وها هیزن رژیم گوند به هجمارک موشکن گرماهی توپ باران کرن. ده همان دمه ده ارتش آزاد کمینک جهیزن رژیم لباجار کفر زیتا ودان و ده انجام ده نهج لشکرین رژیمی هاتن کشتن. لگوندوار شام چالاک وانان دانا دیار کرن گو جبهت النصرة خوش باجارو که بیت سحن وکشاند پیشتی گو ولاتی بسروان رابون. هر وها پفچونین تنددنا بر ارتش آزاد و هیزن رژیم ده لباجار دار یا درکتن هولی ده نافتو بارانا هیزن رژیم ده. ده همان دمه ده فروکین رژیم باجارو که دیر العصافیر بچار ایریشن آسیمانی تو باران کرن و ده انجام ده هجمارک سویل بریندار کتن و گلک زیان گیهاندن مالن ولاتیان. جنا كرديا قد ديروكا كردي يا دقلي ويا خدا تكسكريا هرو هاد هنرن همارنگ دجي جه خو گرتيا او دوار شوكاري دجي كچن كرد خو جوه هنر ببش نكرنا وشك هنما شروان مل ابراهيم ابرا پوج مرا آمده كريا ام بهفرا تماشا بكن پشتی 4 سالانه جیانا تولهویا کردین سوریه جنا کرد ایدی بسدما نخوشی جیانی گلک جاران بکارین میرانی رادبا لیدسجی نازکی و مینا خوا جدست ندایا دوار هنر شواکاری دجی تلیا کچا روجاوایی دناوا تابلوی هنر دجی مایا لحولی ریجی بریا چند روجان دو هنرمندین کچین قامشلو به هنر خوا و بهستین خوین نازک ایشن کردین و داویه دانا نشاندان المجتمع ده ما ايش قلق ديتي يعني حتى ام كهانا بشكل عام ام محمد ايش هانا كرد كامل ام ايش هانا ام مجتمع تقبلت كي هناك مجتمعنا ما تقبلنا كان بس ام تخازن في نظري بغير ان شاء الله افتها بلاقو شكري سر ايشا شنقال ابو شنقال وقتات شوطي وايش ديت وبنفس الوقت كوباني جيرا دعات كر ايشا وهردك هيك ما تشافي محمد حيسر بون وخين بون ما سروا درجاند بنفس الوقت تجي داعش تعدق لك المك في تابلويا هان سر كوبانية تبا لاخو بدي رنجام تشدرنج تد استعمال كرن تلبنر اري رنجي مكري رنجي تبي نزيكي اجر رنجي خوينه برنجي قلاجي دايه يعني اري تعدل كوبانية هات ككرد امكش ليس وضعها كي نخوش بو بس يعني وكازدهار تيكا واقعي كرديده منطقه تفي عالمي دب بشور وضعي كوبانية لآلیه که دن چاودرین روجاوا دبینن کوکچا کرد جکار ناو ماله حتی بیه میدان شر جه خوا داگرتیا از غریب جنابی براسی دکشا ایرو پیشنگاه کی هنری لدار خستن الفيديو اللي حول راباي تخت الاواكي دي مرض ميزان سرجنا كرد نتشتكي بيانيه وغريبه يعني شيء برد جنا كرد ايرو بالتناخا افسان اللهنجيش اللي دار الخمينا لكوباني بي ولا لشنغالي بي حتى لحمود فرين كردستان بتهفاي ايرو شري تيروري دكي تبي همو آستانگی جواکی و تبي همو شرق والولات سوریه و روجاوای کردستان درباس دبا و تبي همو پنابری و جیانا دربدریه هنجی هنرمندن کرد یانجی کچن کرد دخوازن بدن خویا کرن کو حتی هاجی لسر کار خبردارمن بلکی با آواکی بهتر و برفرهترجی آهینو نالینجی دو کچن کرد خواستن بهستن خوی نازک و کچانی و جنانی ایشو دردن کردا جکوبانی حتی شنگاله بریا و پیشانگای بدن خویانی کرن و حتی هاجی هنر كردي بردوام دمينا شيروان مل ابراهيم اورينت نيوز هولير داويه دا سر وشبوه لا حسك وقامشلو دنافرا داعش ورجيم دا بفچون نودبن او بروفيسورا كي ترك دبجا قد 12000 ترك دناف رفن رخصنا داعش دهنا انکسه دوزار اوستاندنا لشکرکرنا نچار و رواندنا زاروکان تبدا مدیکه او دوزار درخصنا جبینا لیوگره جیدکه و سرکرده که کرد بیجه لگوری هفپیمانا دهو که آنوها دما آوا کرنا هیزه که هفپاره
ئەو جالان دێت پازدە سباتێدا بانگا چەکدانینێ لە پەکەکێ بکە ئەو دەمرتاش ڕادگینە گوامێ وەک هەدە پارتی بەشداری هەلبژاردنên سورکی yên 2015 bibin û dê heftê parlamentêrên me jî hebin. Belê bînanê hêja bultena me ya îro li vir bi dawît be ta siber mîn di xêr û xweşiyê de.